समाचार गए बुलेदा जामरा न्यूज नोकतरे हालान दिल गोश कने अलंदूर बुलेदा जहमनन अब्दुल गनी लोग बानो कतीजा कैंसर नादरोया गुरजा तक आहान गुशगंत के कतीजा नौ माबित के ए कैंसर नादरोया गुरजा तक मावती गुंजाशा वती वसवा का कतीजा इलाज को तक और शशमाहा आज बरकत साहिबा ए नादरोया इंजेक्शन जाना तक तो नु डॉक्टरानी गुशगंत के बगैर ऑपरेशन एच वड़े नेस माह का हदीजा में जमाल चौका में निश्तगा अलंदूरा من تاوان افكنا قمبرات بيت قهار بيت شر الله سابز گلزار فكنات پاکن پروردگار منا ناکامی نملوگا پریجی ہے نملوگا پانکائی ہے من بیماری ہمیش نو ماہ بیک منے گفت ما چکو ابتگا حاج برکت اللہ سابز گلزار کنا منے اولا تاوان کتاگو انگا گشتین چکو تاوان کنا بل مزار ساگ بازا شحال مسلمان اللہ توفیدہ چما بیحال میں بشا من چل کی ندی شر اللہ سابز گلزار کنات پاکن پروردگار برات گوار ہر چیز عزیز رب پاک شر توفیق بدیات. السلام علیکم برات کا سوادیزہ مانو مجبورا کمالا چین مسئلہ مریضی سرک ابتا ہولا اللہ مہربانی بتا شاشماہ تک کما کراچیا علاج کتا واجی برکتا شاباشی آئی بیمارا اندادات علاج کتا نو بجا یا علاج پتہ دیگی نو اسپیتالیہ برگلوی تقریباً 6,50,000 اسپیتالیہ ڈاکٹر لوٹی نو ما سخت کمزور ہے مشورہ تکلیف دیا اللہ شمارہ سابز کنا تو کو کامیاب کنا اور باقی ماں بالکل نظور مردمان نہ کدے لوگ یا پنکائے انہیں دی گنجائشی میں مال شریکیں پر شریکیا وہ ہے تو کار نہ ماں اللہ شمارہ سابز گلزار کنا تو اللہ شمارہ کامیاب کنا جس کو ہمارا مساعدہ کنا تو اللہ شمارہ کارا شر کنا نو ایشانی گوشگیں کہ مارا چوشیں گنجائش نیست کے ماوتی علاج کتبے کنے ای دورتو کا پا سردیں گواتی ورگو سردیں ہاپی ورگا میں لوگانا پیرو جو پنکا مانیست ماوتی ای نادرائے علاج کجا کت کنے بلوچ راج بائدیں شریں وڑیا میں کمکہ بکند یک انسانیت جانے رکھنک پورا انسانیت رکھنگیں کسی اگر کمک کنک لوٹیت یا گیش سرپدی لوٹیت میں نمبر اسکرین دے مدات گا گو ہمیشہ نزدیکی بکنے پر نوکترین حالانی واسطہ بیچارے بولیدا زامران نیوزا.